بارگاہ وچ آ کھڑسیں تاں بسیں۔ ایں بارگاہ وچ آ کھڑسیں تاں بچسیں۔ جئیں ݙینہہ علی توں نہ سڑسیں تاں بچسیں۔ جیڑھا نمبر لاوݨ ہے اوندے نال ڳالھ نہیں، جیڑھا ذکر سݨ۔ ایں بارگاہ وچ آ کھڑسیں تاں بچسیں۔ جئیں ݙینہہ علی توں نہ سڑسیں تاں بچسیں۔ قبر اچ یارا علی آوݨا ہی، علی ولی اللہ پڑھسیں تاں بچسیں۔ جی سید۔ بہت بڑا۔ ایں بارگاہ وچ، ایں بارگاہ وچ آ کھڑسیں تاں بچسیں۔ جئیں ݙینہہ علی توں نہ سڑسیں تاں بچسیں۔ قبر اچ یارا علی آوݨا ہی، علی ولی اللہ پڑھسیں تاں بچسیں۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ اچھا، ناراض نہ تھیو، سویل دا ذکر پاک شروع ہے۔ تھوڑا تھوڑا اور تے نہیں وی تھی جاندے۔ اڳے تے چنڳے بھلے باندے آوے۔ ایویں ایویں کجھ نہیں ہوندا، ملنگ اٹھی آ، کجھ نہیں ہوندا۔ اوئے نہیں کھاندے تے گزاکے۔ تساں اٹھی ہوئی تھوڑا۔ ایویں ہک ہک قدم۔ کہیں کوں، ہر کہیں کوں، ہر کہیں کوں، سجاد جی، محسن، ہر کہیں کوں، چچا کمبر، الطاف شاہ جی، ہر کہیں کوں، مالک بچڑا ݙیوے، ہر کہیں کوں اپݨے پیر سلامت۔ ہر کوئی اپݨے اپݨے پیراں دیاں تعریفاں کریندے۔ کوئی کیڑھا، کوئی کیڑھا۔ آ میݙا بھائی، میں ݙسینداں، جنہاں کوں اساں منائے، اوں آکھئے، کیڑھی عظمت دے مالک ہن، اگر چاہن زمینوں کر سما چھوڑن۔ اگر چاہن زمینوں کر سما چھوڑن۔ فقیراں کوں یمن دا شاہ بݨا چھوڑن۔ فقیراں کوں یمن دا شاہ بݨا چھوڑن۔ خدا غفار کیتا مختار، نہ کر تکرار تے من سردار۔ ید اللہ بݨ کے کئی واری لتھے ہوئے سجھ والے ہوئے۔ زندگی ہووے۔ وت پڑھاں، وت پڑھاں، اگر چاہن زمینوں کر سما چھوڑن۔ اگر چاہن زمینوں کر سما چھوڑن۔ فقیراں کوں یمن دا شاہ بݨا چھوڑن۔ کیا بات ہے؟ یمن دا شاہ بݨا چھوڑن۔ خدا غفار کیتا مختار، نہ کر تکرار تے من سردار۔ ید اللہ بݨ کے کئی واری لتھے ہوئے سجھ والے ہوئے۔ اے میرا وطن ہے، گھر ہے، میں بانی دی حیثیت وچ ہاں۔ جیڑھا بندہ، الطاف شاہ جی، گھروں، غار صاحب، چچا غلام علی وعدہ کر کے ٹرے بھئی عامر کھوسے نال نہیں ٻولݨا۔ آہا۔ ہتھ کھول۔ کیا بات ہے۔ 39 ݙینہہ گزر ڳئے، خیبر دی اٹ نہیں ہلی۔ ہو سڳدے میں اتھائیں چھوڑ ݙیواں۔ 39 گزر ڳئے، خیبر دی اٹ نہیں ہلی۔ پاڳاں آلیو، لڑا ہر کوئی ہے جتنا جیندی طاقت ہے۔ اللہ درجات بلند کرے، راکٹ مرحوم دے، اوں آکھے جوانیں کوں جھریٹ ہی نہیں آئی۔ کہیں پچھا سی، او کیویں؟ اوں آکھے کہیں کوں ملݨ ݙیوے نہ تاں۔ 39 گزر ڳئے، ہکو رہ ڳئے۔ اللہ دے نبی پریشان۔ اللہ دی آواز آندی، میݙا محبوب پریشان نہ ہو، اڄ اونکوں سݙ جیکوں میں سݙینداں۔ تھوڑا تھوڑا ٻولیسو۔ جے ٻول نہ ڳئے تاں سر ہلائے۔ کم کرݨا ضرور ہے۔ نبی ٹرے، نال جناب سلمان ٹرے۔ محمد حسین، سجاد جیویں چنڳے سرداراں نال سید چنڳے زوار صاحب نوکر ہوندے۔ سلمان جی کل ایمان، علی بادشاہ the number ملاویں تاں۔ سلمان پچھا اس بھئی نمبر کے؟ سلمان ملائے 5 12 14 72۔ یا علی جلدی آ، جیڑھے نال گھن آیا میں تک ککھ نہیں۔ سئیں فرمایا ہݨے آئے۔ میں پہلے آکھے چنڳے سرداراں نال چنڳے نوکر ہوندن۔ سلمان مسکرا کے آہدے، سرکار جے ناراض نہ ہو تاں چھوٹی جی ڳالھ علی نال میݙی کرویندے وے؟ ہاں سلمان کر، یا علی جلدی آ، جلدی آ۔ علی بادشاہ فرمائے، سلمان ݙسا کھاندے کیویں پئن، لڑدے کیویں پئن؟ یا علی، تیݙی امیری دی قسم ہے، کوئی شے نہیں وی بچی۔ ہر شے مک ڳئی۔ علی بادشاہ فرمائے، کوئی نہ کوئی شے آہدے یا علی، جوڑی جیویں ہور کوئی شے نہیں، یا اللہ ہے یا وت مصلیٰ ہے۔ علی بادشاہ فرمائے ہݨے، علی بادشاہ میدان اچ آیا، میں مکاواں۔ بھرا نے بھرا کوں ہاں نہ لایا۔ پہلے پتھر تے علی علم نصب کیتا، ݙوجھے، تریجھے، چوتھے، پنجویں، 10ویں، 12ویں، 14ویں تے۔ مرحب ݙٹھیا تے جیڑھا جوان ہوݨا ہے، کوئی ٻیا ہے۔ اے انہاں اچوں نہیں جیڑھے بھڄ ویندے ہن۔ میں سر ݙکھیندم تاں بھڄ ویندے ہن۔ رملی کوں سݙا ہے، آہدے رمل مار، میکوں ݙسا جیڑھا جوان ہوݨا ہے کون ہے؟ انوار مختار برشا جی۔ غلام علی رملی رمل مارا ہے، رمل والا سامان چوائے، آہدے توں کلمہ پڑھ نہ پڑھ، میں پڑھدا پیاں۔ توں پڑھ نہ پڑھ، میں پڑھدا پیاں۔ رملی آہدے، اساں بچدے پیوں۔ انہاں آکھیا کیویں؟ کون آ ڳئے؟ مرحب آہدے۔ آہدے او آ ڳئی جنہاں نبی آکھا ہئی، اعلان نہ کیتا سی، میں 40ویں ݙینہہ علم اونکوں ݙیساں جیڑھا مرد میدان ہوسی۔ ہݨ رملی دی کیڑھی حالت ہے، ایویں چچرا تھی ڳئے تے کمبدا کھڑے ݙر کولوں۔ کوئی وݙا ڄݨا آوے نا بندہ ݙر ویندے۔ مرحب آہدے ٻچڑے مر ڳئے نی، رملی آہدے اڄ میں کلے دے نہیں، اڄ سارے دے مر ڳئے۔ علی میدان اچ آیا، چاچا ریاض خان دعا کرے۔ علی میدان اچ آیا۔ سامݨے مرحب، مرحب آکھے تساں لڑسو؟ علی فرمایا میں لڑساں۔ او ٻئے ہن جیڑھے 39 ݙینہہ بھڄدے رہن، تینوں پتہ نہیں جو میں علی ہاں۔ تہاݙی چپ دی قسم ہے، مرحب آہدے، تہانوں پتہ نہیں میݙی ماں میݙا ناں مرحب رکھے۔ ہݨ جیڑھا بندہ علی دی نعلین دا صدقہ کھاندے، علی دے چہرے تے خدا آلا جلال ہے۔ علی فرمائے، مرحب تینوں پتہ نہیں، میݙی ماں میݙا ناں حیدر رکھے۔ مرحب آکھے وار کرو، علی فرمائے میݙا وار قہری۔ مرحب وار کیتا، علی رد کیتا۔ علی وار کیتا مرحب دے سر اچ۔ برابر تے مرحب ڳیا۔ لاش واصل جہنم ہوئی۔ مجاہدین جیڑھے ویلے مرحب ہوئے، فوج دی تے میدان دی کیڑھی حالت، فضل چن۔ مرا مرحب تے وچ خیبر تے لٹ پئی اے، مرا مرحب تے وچ خیبر تے لٹ پئی اے۔ کھلا چادر قلعے وچ فوج سٹ پئی اے، کھلا آکھے کافر اساں تیری خاطر، صحابی پہلو تن بھڄ بھڄ علی لنگر چلائے ہوئے۔ رل ڳئی ہے غازی دی بھیݨ۔ ہائے، تیݙا بھلا ہووے، تیݙا بھلا ہووے۔ جی کرا۔ نوکرا، نوکرا۔ وطن دے میں جیݙے وطن توں والا، جیݙے وستی آئی، نوکر دا ناں عباس آئی۔ ہائے کرے جی سید، جی کرا، جی کرا، ہائے کرے۔ جیڑھی شام جو یہ راضی تھی ڳئی، نوکر۔ ہک منٹ کھڑیاں تے نوکرا سید۔ آہدی کھڑی اے رلے آیا سے، کلی پئی ویندی اے۔ آہدی کھڑی اے وے شبیر، کوئی شام سݨیندی اے، دے دے ݙاݙے تنگ موڑے۔ ہائے۔ آ کھڑی اے علی دیاں دھیاں شام دے دربار اچ۔ ہک وین کردے، ہک توجہ ہوئی، جتھاں یاد آیا تاں آنسو آسن۔ مولا بچڑا ݙیوی۔ آ کھڑی اے قاتل انعام توں رسے پئے، علی دیاں دھیاں چپ کر کے ݙیہدیاں کھڑیاں۔ ہک کتا اے ظالم انعام ݙتے، کمینے انعام سٹائے۔ اے ظالم آہدے ہر کہیں انعام گھدا ہے، توں رسدا کیوں ہے؟ اے کتا ݙیکھ کے آہدا کھڑے، شبیر دے سر توں قیمتی ہے، جیڑھی ڳنڈھڑی کھول ݙکھائی ہے، اس ڳنڈھڑی وچ چادر زینب دی میں میرے نال۔ یا حسین! پاک غازی۔